الله. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا وقال النبي صلى الله عليه وسلم اقتدوا بالذين من بعد أبي بكر وعمر وقال النبي صلى الله عليه وسلم الحسن والحسين سيدا شباب أهل الجنة أو كما قال النبي صلى الله عليه وسلم صدق الله العظيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني عملا رب زدني علما سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللہ نے زینت بخشی ہے افلاک کو روشن تاروں سے اسلام نے رونق پائی ہے محبوب خدا کے یاروں سے ہوتے ہیں خفا کیوں پوچھو تو ذرا ان اغیاروں سے
تعریف صحابہ ثابت ہے قرآن کے تیسوں پاروں سے. یا رب صلی وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. درود شریف. جنہاں نے درود پاک پڑھیا ہے ہاتھ کھڑا کرو. سبحان اللہ. ہمنا تھوڑا تھوڑا کی ہو جائے آجو شاید. جنہاں درود پڑھیا ہے اگے ہو جاؤ, جنہاں نہیں پڑھیا وہ پڑھ کے اگے ہو جاؤ. آ سارے ہی جاؤ. ہلو تھوڑا جہ ہمت کرو. خاموش بھائی خاموش. مسجد ادب احترام باقی رکھو. خاموشی اختیار کرو. اچھا بھائی جنہاں دا عقیدہ ہے اتھے بیٹھ کے درود پاک پڑھیے کہ فرشتیاں کے ذریعے یہ درود بارگاہ نبوت پہنچایا جاتا ہے, وہ بلند آواز نال درود پاک کی تلاوت کرو. اللہم صلی علی محمد وعلی محمد وعلی محمد. اچھا تسی اس طرح کرو نا, اوئے حافظ صاحب ایک منٹ تمہیں دے دینا, تسی کپ لا لو پہلے, ایک دوجے نو اشارے کر لو, پھر میں گل شروع کر دینا. دیکھو نا میں اتنی دوروں آیا ہوں, اصل ٹائم میں صرف مدے سن تہاڈی محبت واسطے آیا ہوں. مسجد ذکر حسین یا شان صحابہ حضور دی عظمت دین دی گل سنن آئے. ایک عمل بھی اگر ساڈا غلط ہو گیا نا ساری شیواں تک کے پانی ہو جانی. ادب ہی تے سانو اللہ دے نبی نے سکھایا, باقی ساڈے بلے کی. اگر ادب ہی نہیں کہ نبی دی گل کیویں سننی ہے, دین دی گل کیویں سننی ہے, بسیتے کیویں بہنا ہے, پھر وہ میدانہ وچ گرونڈا وچ باہر بیٹھ کے کبڈیاں ویکھن والیاں وچ مسیت والیاں وچ کی فرق ہوئے. تسی اتنے بیٹھ کے چار منٹ گل نہیں سن سکتے, کربلا والوں کیویں تسی اپناؤ گے؟ انہوں نے جان لگا دیتی سی. تھوڑا جہا ادب باقی رکھو. یہ بڑی وڈی مجلس ہے, حضور دی دین دی گل سنن واسطے بیٹھنا یہ دنیا و معافیات بہتر ہے. یہ کوئی چھوٹا جہا عمل نہیں. ہوں پڑھو اچھی آواز نہ درود پاک. قابل صد احترام میرے عزیز بزرگوں دوستوں بھائیوں, اسٹیج دے تشریف فرما معزز علماء کرام, میرے برادر حضرت مولانا محمد شاہد فاروقی صاحب,
ਇਹਨਾਂ ਦੀ ਪੁਰਖਦੂਰ ਦਾਵਤ 'ਤੇ ਦੂਸਰੀ ਦਫ਼ਾ ਤੁਹਾਡੀ ਖਿਦਮਤ 'ਚ ਹਾਜ਼ਰੀ ਦਾ ਮੌਕਾ ਮਿਲ ਰਿਹਾ। ਮੇਰੇ ਤੋਂ ਕਬਲ ਅੰਦਾਜ਼ੇ ਨਕਾਬਤ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਤੁਸੀਂ ਗੁਫ਼ਤਗੂ ਸੁਣ ਚੁੱਕੇ ਹੋ ਔਰ ਨਜ਼ਮ ਔਰ ਤਰਾਨੇ ਦੀ ਸ਼ਕਲ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਕਲਾਮ ਸਮਾਤ ਕਰ ਚੁੱਕੇ ਹੋ। ਮੈਂ ਵੀ ਹਾਜ਼ਰੀ ਦੇਣ ਵਾਸਤੇ ਤੁਹਾਡੀ ਖਿਦਮਤ 'ਚ ਪੇਸ਼ ਹਾਂ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਸਾਡਾ ਸਭ ਦਾ ਆਉਣਾ ਇਸ ਮੁਖਤਸਰ ਘੜੀ ਨੂੰ ਬਖਸ਼ੀਦਾ ਜ਼ਰੀਆ ਫਰਮਾ ਦੇ। ਅੱਲਾਹ ਨੇ ਸਾਡੀ ਮੁਕੰਮਲ ਜ਼ਿੰਦਗੀ ਨੂੰ ਜਿਸ ਦਰਵਾਜ਼ੇ ਦਾ ਮੁਹਤਾਜ ਬਣਾਇਆ ਹੈ ਕਿ ਜਿੱਥੋਂ ਸਾਨੂੰ ਕੁਛ ਮਿਲ ਜਾਏ ਜ਼ਿੰਦਗੀ ਗੁਜ਼ਾਰਨ ਵਾਸਤੇ। ਸਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਕੋਈ ਖੁਲਾਸਾ ਹੋ ਜਾਏ, ਕੋਈ ਬਿਹਤਰੀ ਹੋ ਜਾਏ, ਕੋਈ ਕਾਮਯਾਬੀ ਹੋ ਜਾਏ, ਸਾਨੂੰ ਕੋਈ ਦੇਖ ਕੇ ਇਹ ਅੰਦਾਜ਼ਾ ਲਗਾਏ ਕਿ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕਿਸੇ ਨਾਲ ਨਿਸਬਤ ਹੈ ਔਰ ਉਸ ਨਿਸਬਤ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਇਸ ਬੰਦੇ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਬਿਹਤਰੀ ਦੀ ਤਰਫ ਜਾ ਰਹੀ ਹੈ, ਉਹ ਡਰ ਰਹੇ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਦਾ। ਉਹ ਦਰ ਕਹਿੰਦਾ ਜਾਗ ਰਹੇ ਹੋ ਕਿ ਸੋ ਰਹੇ ਹੋ? ਉਹ ਦਰ ਕਿਸਦਾ? ਮੁਸਤਫਾ ਦਾ। ਔਰ ਇਸ ਦਰ ਤੇ ਹਰ ਕੋਈ ਆਉਣ ਵਾਲਾ ਨਵਾਜ਼ਿਆ ਗਿਆ, ਬਣ ਗਿਆ, ਸਵਰ ਗਿਆ, ਇੰਨਾ ਉੱਚਾ ਹੋ ਗਿਆ ਕਿ ਅੱਲਾਹ ਨੇ ਜਾਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਪਣੇ ਨਬੀ ਦਾ ਸਹਾਬੀ ਬਣਾ ਦਿੱਤਾ ਹੈ ਜਾਂ ਅੱਲਾਹ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਪਣੇ ਨਬੀ ਦਾ ਘਰ ਵਾਲਾ ਬਣਾ ਦਿੱਤਾ ਹੈ? ਦੋ ਹੀ ਦੇ ਲੋਕ ਨੇ, ਇੱਕ ਨੇ ਦਰ ਵਾਲੇ, ਇੱਕ ਨੇ ਘਰ ਵਾਲੇ। ਦਰ ਵਾਲਿਆਂ ਦਾ ਮਕਾਮ ਵੀ ਬੜਾ ਬੁਲੰਦ, ਘਰ ਵਾਲਿਆਂ ਦਾ ਮਕਾਮ ਵੀ ਬੜਾ ਬੁਲੰਦ। ਅਸੀਂ ਲੋਕ ਜਿਹਨਾਂ ਨੂੰ ਆਹਲੇ ਸੁਨਤ ਵਲ ਜਮਾਤ ਗਰੋਹ ਕਹਿੰਦੇ, ਇਹਨਾਂ ਦੇ ਨਜ਼ਦੀਕ ਦਰ ਤੇ ਘਰ ਅਲੱਗ ਅਲੱਗ ਨਹੀਂ, ਅਲੱਗ ਅਲੱਗ ਅਸੀਂ ਤਕਸੀਮ ਨਹੀਂ ਕੀਤੀ। ਪੰਜਾਬੀ ਚ ਕਹੀ ਅਸੀਂ ਰੜਾ ਨਹੀਂ ਪਾਇਆ। ਅਸੀਂ ਦਰ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਵੀ ਇਸ ਨਿਸਬਤ ਨਾਲ ਵੇਖਿਆ ਕਿ ਇਹਨਾਂ ਦੀ ਸੋਭਤ ਅੰਦਰ ਬੈਠਣ ਵਾਲਾ, ਇਹਨਾਂ ਦੇ ਤਾਲੀਮਾਤ ਤੇ ਅਮਲ ਕਰਨ ਵਾਲਾ, ਇਹਨਾਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਨੂੰ ਦੇਖ ਕੇ ਪਰਖ ਕੇ ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਚ ਲਿਆਉਣ ਵਾਲਾ, ਉਹ ਵੀ ਘੱਟ ਚ ਨਹੀਂ। ਤੇ ਜਿਹੜੇ ਨੇ ਘਰ ਵਾਲੇ, ਇਹਨਾਂ ਦੀ ਮੁਹੱਬਤ, ਇਹਨਾਂ ਦੀ ਗੁਰਬਤ, ਇਹਨਾਂ ਦਾ ਪਿਆਰ, ਇਹਨਾਂ ਦਾ ਇਸ਼ਕ, ਇਹਨਾਂ ਨਾਲ ਨਿਸਬਤ, ਇਹਨਾਂ ਨਾਲ ਤਾਲੁਕ, ਇਹ ਵੀ ਘਾਟੇ ਦਾ ਸੌਦਾ ਨਹੀਂ। ਅਗਰ ਇੱਕ ਵਕਤ ਦੇ ਅੰਦਰ ਮੈਂ ਸਦੀਕ ਨੂੰ ਪਕੜਾ ਤੇ ਦੂਸਰੇ ਵਕਤ ਦੇ ਅੰਦਰ ਮੈਂ ਅਲੀ ਨੂੰ ਵੇਖਾਂ, ਮੇਰੇ ਲਈ ਸਦੀਕ ਵੀ ਇਮਾਨ ਹੈ, ਅਲੀ ਵੀ ਮੇਰਾ ਇਮਾਨ ਹੈ। ਅਸੀਂ ਰੜਾ ਨਹੀਂ ਪਾਉਂਦੇ, ਰੜਾ ਬੋਲੋ ਬੋਲੋ ਸਾਰੇ ਅਲੱਗ ਅਲੱਗ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਜੁਦਾ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਵੱਖਰਿਆਂ ਵੱਖਰਿਆਂ,
ਅਸੀਂ ਕਿਉਂ ਕਰੀਏ? ਕੁਰਾਨ ਨੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਇਕੱਠਾ ਕੀਤਾ, ਕੁਰਾਨ ਨੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਬੋਲੋ ਸਾਰੇ ਇਕੱਠਾ ਕੀਤਾ। ਕੁਰਾਨ ਕਹਿੰਦਾ ਰੂਹ ਮਾਉ ਬੈਨਹੁ, ਸਾਰੇ ਇੱਕ ਨੇ, ਸ਼ੀਰੋ ਸ਼ਕਰ ਨੇ, ਰਹਿਮ ਦਿਲ ਨੇ, ਆਪਸ ਵਿੱਚ ਨਿਸਬਤ ਨੇ, ਇਹਨਾਂ ਦਾ ਤਾਲੁਕ ਹੈ, ਅਦਬ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਨੇ, ਇੱਕ ਦੂਸਰੇ ਦਾ ਇਤਰਾਮ ਹੈ। ਅਗਰ ਤਾਰੀਖ ਦੇ ਅੰਦਰ ਜਿਹਨੇ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮੇਰੇ ਨਬੀ ਪਿੱਛੇ ਖਲੋ ਕੇ ਸਜਦਾ ਕੀਤਾ ਹੈ, ਅਸੀਂ ਉਹਨੂੰ ਵੀ ਮੰਨਦੇ ਹਾਂ, ਔਰ ਜਿਹਨੇ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਸਹੀ ਸੋਚ ਸਮਝ ਕੇ ਆਜ਼ਾਦੀ ਦੇ ਅੰਦਰ ਮੇਰੇ ਨਬੀ ਨੂੰ ਨਬੂਵਤ ਦੇ ਐਲਾਨ ਤੋਂ ਬਾਅਦ ਕਬੂਲ ਕਰਕੇ ਈਮਾਨ ਲਿਆ ਕੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਪਹਿਲਾ ਸਹਾਬੀ ਬਣਨ ਦਾ ਐਲਾਨ ਕੀਤਾ, ਅਸੀਂ ਉਹਨੂੰ ਵੀ ਮੰਨਦੇ ਹਾਂ ਜਿਹੜਾ ਸੱਚਾ ਕਰੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਪਿੱਛੇ ਖਲੋ ਕੇ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਉਹਨੂੰ ਅਲੀ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਔਰ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਨਬੀ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਕਲਮਾ ਪੜ੍ਹੇ ਉਹਨੂੰ ਅਬੂ ਬਕਰ ਕਹਿੰਦੇ ਨੇ। ਅਸੀਂ ਦੋਵਾਂ ਨੂੰ ਮੰਨਦੇ ਸਾਡੇ ਨੇ, ਸਾਡਾ ਇਹਨਾਂ ਨਾਲ ਕਿਸੇ ਨਾਲ ਇਖਤਲਾਫ ਹੈ, ਅਸੀਂ ਤੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਮੰਨਦੇ ਹਾਂ, ਸਾਡਾ ਇਮਾਨ ਹੈ, ਸਾਡਾ ਇਤਿਕਾਦ ਹੈ, ਸਾਡੇ ਨਾਲ ਇਹਨਾਂ ਦੀ ਨਿਸਬਤ ਹੈ, ਅਸੀਂ ਆਪਣਾ ਤਾਲੁਕ ਇਹਨਾਂ ਨਾਲ ਰੱਖਣਾ ਆਪਣੀ ਨਿਜਾਤ ਸਮਝਦੇ ਹਾਂ। ਆਪਣੀ ਨਿਜਾਤ ਉਹ ਹੋਰ ਹੋਣਗੇ ਜਿਹੜੇ ਇੱਕ ਦੇ ਜ਼ਿਕਰ ਦੇ ਨਸ਼ੇ, ਇੱਕ ਦੇ ਜ਼ਿਕਰ ਦੇ ਨਿਬਾਦੇ ਬੜਿਆਂ ਦਾ ਇਨਕਾਰ ਕਰ ਜਾਣ। ਅਸੀਂ ਬੜਿਆਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਵੀ ਕਰੀਏ ਜੇ ਛੋਟਿਆਂ ਨੂੰ ਨਹੀਂ ਭੁੱਲਦੇ, ਛੋਟਿਆਂ ਦਾ ਵੀ ਕਰੀਏ ਤੇ ਬੜਿਆਂ ਨੂੰ ਨਹੀਂ ਭੁੱਲਦੇ, ਸਾਨੂੰ ਇਹ ਰਲੇ ਹੀ ਨਜ਼ਰ ਆਉਂਦੇ ਨੇ, ਕਿਉਂਕਿ ਇਹਨਾਂ ਨੂੰ ਰਲਾਉਣ ਵਾਲਾ ਮੇਰਾ ਮੁਸਤਫਾ ਹੈ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਰਲਾਉਣ ਵਾਲਾ ਮੇਰਾ ਮੁਸਤਫਾ ਹੈ। ਬਣ ਯਾਰ ਨਬੀ ਦੇ ਯਾਰਾਂ ਦਾ, ਬਣ ਯਾਰ ਨਬੀ ਦੇ ਯਾਰਾਂ ਦਾ, ਜੇ ਸ਼ੱਕ ਹੋਵੇ ਤੇ ਚੱਲ ਮਦੀਨੇ, ਵੇਖ ਲਾ ਜੋੜ ਮਿਜ਼ਾਰਾਂ ਦਾ, ਜੇ ਸ਼ੱਕ ਹੋਵੇ ਤੇ ਚੱਲ ਮਦੀਨੇ, ਤੇ ਵੇਖ ਲਾ ਜੋੜ ਦੁਸ਼ਮਣ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦਾ, ਉਹ ਦੁਸ਼ਮਣ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦਾ, ਜਿਹੜਾ ਬੇਰੀ ਉਹਦੇ ਯਾਰਾਂ ਦਾ, ਜੋ ਉਸਕੇ ਯਾਰੋਂ ਕਾ ਦੁਸ਼ਮਣ ਹੈ ਉਹ ਮੇਰੇ ਨਬੀ ਕਾ ਵੀ ਦੁਸ਼ਮਣ। ਅਸੀਂ ਤੇ ਇੱਕੋ ਹੀ ਕਹਿੰਦੇ ਹਾਂ, ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਮੰਨੋ, ਕਿਸੇ ਇੱਕ ਨੂੰ ਵੀ ਨਹੀਂ ਕੱਢਣਾ। ਅਗਰ ਇੱਕ ਨੂੰ ਵੀ ਅਲੱਗ ਕਰਤਾ ਤੇ ਸਾਡਾ ਈਮਾਨ ਖਤਰੇ 'ਚ। ਇਹ ਗੱਲ ਮੈਂ ਨਹੀਂ ਕਰ ਰਿਹਾ, ਉਹ ਖੁਦ ਵੀ ਕਰ ਰਹੇ। ਇਹ ਕੌਣ ਹੈ? ਇਹਨੂੰ ਆਮਿਨਾ ਦਾ ਚੰਨ ਕਹਿੰਦੇ ਨੇ। ਇਹ ਕੌਣ ਹੈ? ਇਹਨੂੰ ਸੋਹਣੇ ਅਬਦੁੱਲਾ ਦਾ ਦੁਰੇ ਯਤੀਮ ਕਹਿੰਦੇ ਨੇ। ਮਦੀਨੇ ਦੇ ਬਾਜ਼ਾਰ ਅੰਦਰ ਮੇਰਾ ਨਬੀ ਨਿਕਲਿਆ ਤੇ ਸਾਹਮਣੇ ਸਾਹਮਣੇ ਉਮਰ ਖੜੇ ਨੇ, ਉਮਰ ਇੱਧਰ ਮੇਰਾ ਨਬੀ ਖੜਾ ਹੈ ਤੇ ਨਬੀ ਦੇ ਕੰਧੇ ਤੇ ਕੋਈ ਸਵਾਰ ਨਜ਼ਰ ਆ ਰਿਹਾ ਹੈ ਤੇ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਨੇ ਵੇਖ ਕੇ ਕਹਿਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰਤਾ, ਵਾਹ ਬਈ ਵਾਹ ਕਿੰਨੀ ਸੋਹਣੀ ਸਵਾਰੀ, ਵਾਹ ਬਈ ਵਾਹ ਕਿੰਨੀ ਸੋਹਣੀ ਸੀਟਾਂ, ਵਾਹ ਬਈ ਵਾਹ ਕਿੰਨੀ ਸੋਹਣੀ ਸਵਾਰੀ ਦੇ ਸਵਾਰ ਹੈ, ਕਿੰਨੀ ਵੱਡੀ ਸਵਾਰੀ ਤੇ ਬੈਠਾ ਹੈ ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਉਮਰ ਵੱਲ ਵੇਖਿਆ ਨਾ, ਇਹ ਉਮਰ ਕੌਣ ਹੈ? ਤੇਰੀ ਜ਼ੁਬਾਨ ਤੂੰ ਹੱਕ
نکل دائے اے عمر کونے جیدے دل دے اندر حق جاری ہوندائے اے عمر کونے جیڑا بولے دے قرآن بندائے اے عمر کونے جنو عدل دا پیکر کے دینے اے عمر کونے جنو انصاف دا باب کے دینے اے عمر کونے جنو میاں حق دے باطل دے درمیان فرق کرن والا کے دینے اے عمر کونے جنو راتی منگے تے صدرے دعا دا نظریہ بن کے آ جائے سمر بن کے آ جائے نتیجہ بن کے آ جائے رزلٹ بن کے آ جائے میرا نبی رات نو منگ کے ہر ایک گھر پہنچے میرا اللہ عمر دے دلاں وچ میرے نبی دیاں دعاواں دے اثرات پیدا کر دیندا اے حضرت عمر کہندے نے کتنی سونی سواری تے میرا نبی کہندا عمر سواری تے بڑی سونی ہے تے دس نا سوار کتنا سونا ہے حسین کتنا سونا ہے حسن کتنا سونا ہے میں کیا سونیا اے اج کی تقسیم ہو رہی ہیں نے تے میرے آقا حسن میرے کندھے تے حسین میرے کندھے تے نہیں نہیں میاں حسن نبی دے کندھے تے حسین نبی دے کندھے تے کوئی کندھا اج دا بیتے ہوئے گا نا جتھے میرا نبی سوار ہوتا ہوئے گا یہ کندھا وہ ہے جندے تے حسین سوار حسین سوار فتح مکہ دا ویلا آیا سارے نے کلمہ پڑھ لیا سب مسلمان ہو گئے تے میرے آقا نے جدوں بیت اللہ دے اوپر نظر ماری نا تے اوتے بت پہ نظر آئے تے میرے سونے نے کیا کون ہے توڑ دے وے اج بیت اللہ نو بوتا تو پاک کرنا ہے تے میاں حضرت علی نو بلایا گیا تے جدو قریب آئے نا تے اپنے کندھے بچھا کے کہن لگ پے سونے آو تسی آپ پہ اتارو تے بت اتار دو میرے کندھے تے کھلو کے بیت اللہ نو بوتا تو صاف کر دو تے میرے نبی نے کیا علی تو بڑا محترم ہے علی تو میرا ویر ہے علی تو خیبر دا فاتح علی تو میرے علم دے شہر دا دروازہ ہے علی تو قاری قرآن ہے علی تو قاضی القضاء ہے پر مسئلہ ہے وے نبوت نو چکن لئی ابو بکر تو علاوہ کسے ہور دے کندھے وزن نہیں چک سکدے صرف کندھے جڑے نے نبوت نو چکن والے اے میاں ابو بکر دے نے جڑی رسالت نو چک کے لے جان میاں کندھے ابو بکر دے نے جڑا پورا قرآن لے کے چلا جائے اونوں ابو بکر کہندے نے جڑا پورا قرآن اپنے کندھیاں تے بٹھا کے غار سور تے چڑھ جائے اونوں ابو بکر کہندے نے نبوت جا کے پہ جائے تے او لفے بینا سر نگو بینا ہوئے ٹک مگائے بینا ٹاوان ڈول بینا ہوئے میاں انو ابو بکر کہندے نے میاں انو حضرت صدیق کہندے نے کہ جن دیکھن دیا تھے میرا سونا کے پہ جائے پھر اللہ پاک انہاں کندھیاں نو ساری دنیا دیا طاقت عطا کر دیندے حسین میرے نبی کا سوار عمر کے دے کتنا سونا لگے نہیں نہیں میاں ہلے میں نو صاحبے
سٹیج کہہ رہے سن اے دسن گے اخلاق کیے حسین دا اے دسن گے نماز کیے حسین دی اے دسن گے کہ صحابہ دے ند درمیان پیار کیے میں کون دسن والا انہاں نے اپنے آپ دسیا کہ ساڈا آپس وچ رشتہ کیے میرے کول تے کوئی گل کوئی نہیں میں تے انہاں دیاں دسیاں گلاں قوم نو سناتا پھردا وا کہ رب محمد دی قسم اے اتنا پیار میرے ماں جائے بھراواں وچ نہیں جتنا پیار نبی دے آلے بیت دے صحابہ وچ اے ان کی محبت تو بڑی بلند انہوں کون رل سکتا ہے اللہ حضرت علی باہر آئے ایک ہاتھ دے اندر حسن دی انگلی دوسرے ہاتھ دے اندر حسین دی انگلی تے میاں بابا حیدر آیا اے حیدر کرارے اے میاں شیر خدا اے مرتضی اے میرے مصطفیٰ دی اکھاں دی ٹھنڈک اے اے صحابہ دا پیارا اے اے ابو بکر دا وزیر اے اے عمر دا مشیر اے اے عثمان دا مزولت اے اللہ دی قسم اے اسی ہور تے بڑیاں گلاں کرنے آں کدے انہاں دے پیار نوں تے ویکھیا کرو نا انہاں دی محبت نوں تے ویکھیا کرو نا اج دنیا کہندی اے انہاں دے درمیان تعلق اچھا کوئی نہیں سی اللہ دے رب دی قسم اے اس مولا دی قسم اے جنے انہاں نوں مقام مرتبہ دتا اے عظمتاں دتیاں نے شاناں دتیاں نے میرے رب نے جنہاں انہاں دے درمیان اچھا تعلق بنا کے پیش کیتا ہے دنیا دے اندر کسے دا تعلق اتنا اچھا کوئی نہیں انہاں دا مارا تعلق ہوندا تے ساڈے لئی معیار کون بن دے اے بندے ہوندے تے اسی اپنا نمونا کہنا نو بنا دے انہاں دے درمیان کمی ہوندی ساڈا آئیڈیل کون بندا انہاں دے جھگڑے ہوندے اسی اپنے لئی کہنا نو معیار بنا دے اے تے ساری امت لئی معیار نے اے تے 1400 سال تو بعد 132 پنڈ دے اندر مسجد صدیق اکبر دے وچ بیٹھ کے جڑے لوکی انہاں دی گل سن رہے نے اگر انہاں دے جھگڑے ہوندے اے میاں پنڈ ہوندے انہاں دیاں منڈیاں ہوندیاں انہاں دیاں لڑائیاں ہوندیاں اے آپس دے اندر بھورے ہوندے تے اج انہاں دا نام کون لیندا گھراں دے اندر دو بھائیاں دی لڑائی ہو جائے لوکی انہاں نوں رشتہ نہیں دیندے اگر انہاں دی لڑائی ہو جاندی تے انہاں نوں معیار کون بناندا عظمت صحابہ عظمت اہل بیت علماء حق علماء دیوبند اختلاف رائے ہونا اور چیز مخالفت جھگڑا تے لڑائی ہونا اور چیز اختلاف رائے تے بڑھاوا جو ہے کسی مسئلے میں اختلاف ہو گیا بھی یہ معاملہ ٹھیک نہیں ہویا انج ہونا چاہیے جدو تک نہیں ہوئے گا کہ اسی تسی رل کے نہیں جمع اختلاف دے رائے تے اختلاف دے رائے مجلس دا حصہ نے چھوٹا بڑے نال اختلاف کر لے بڑا چھوٹے نال اختلاف کر لے اختلاف دے رائے اینوں لڑائی نہیں کہندے جھگڑا نہیں کہندے جدو کسی تھاں تے بیٹھ کے کوئی گل پنچایتی طے ہو رہی ہوے چار نال ہوندے نے چھ مخالف ہوندے اس دا کی مطلب ہوئے کہ دشمن ہو گئے اختلاف پہ رائے پاکستان بنیا اشرف علی تھانوی رحمت اللہ علیہ نال سن حسین احمدی رحمت اللہ علیہ خلاف سی تقسیم دے اس دا مطلب اے نہیں کہ وہ بننا نہیں چاہتے سن اختلاف پہ رائے سی بے تقسیم غلط جدو بن گیا مکمل ہو گیا
تے انہاں نے کہ اللہ اس ملک دی حفاظت فرمائے اینو قائم رکھے اختلاف رائے الگ چیز ہے دشمنی الگ چیز ہے اے کہنا کہنا درمیان اختلاف سی بھی کیڑا اختلاف ہم لوگ کی سمجھنے اختلاف ہے لوگ کہنے نے اس امید کی لڑائی قتل و غارت جھگڑا انہوں لڑائی اختلاف نہیں کہتے اختلاف وہ چیز ہے کہ حسن ہے کہ باہر نکلے سامنے آئے ایک پاسے حسن ایک پاسے حسین کہ حضرت ابو بکر کہتے ہیں بیٹے علی دینے شکل مصطفیٰ دیئے یہ محبت کی علامت نہیں علی جمے تیرے گھر وچ نے علی پتر تیرے نے پر جدوں میں حسن نو ویکھدا وا ایندیاں پلکاں وی سونے نبی ورگی ایندے لب وی سونے نبی ورگے ایندا مکڑا وی سونے نبی ورگا ایندی مسکراہٹ وی سونے نبی ورگی ایندیاں زلفاں وی سونے نبی ورگی میرے سونے علی پتر تیرا ہے شکل سونے مصطفیٰ ورگی ہے یہ محبت یہ محبت یہ پرایا ہے یہ تعریف ہے اور غریبا مسجد نبی دس مقام ریاض الجنت دا ممبر میرے سونے پر اے تقسیم قادی کہ میرا وظیفہ کٹے حسن تے حسین دا وظیفہ زیادہ ہے اے تقسیم اس طرح کیوں ہوئی اللہ اکبر کبیرہ حضرت عمر نے مکڑا چکیا حضرت عمر بولن لگ پے تے کہندے نے عبداللہ تو میرا پتر ہے مینو اے گل دسنا حسین جیسا نانا دسنا تیرا نانا حسین دے نانے جیا ہے حسین دی نانی ورگی نانی لے آنا حسین دی ماں ورگی ماں لے آنا حسین دے باپ ورگا باپ لے آنا عبداللہ میرے سامنے حجتا پیش نہ کر مینوں حسین بڑا پیارا ہے مینوں حسن بڑا پیارا ہے کیونکہ اینوں میں چمدیا ویکھیا ہے نبی دے لب نال لب نبی دا پیار یاد آتا ہے نانا مینو اینا نال محبت ہے اے بڑے مقرب نے بڑے محترم نے یا رشتہ ایسا لیا یا حجت نہ لیا تینے حسن دے حسین رو وظیفہ زیادہ اور دی نسبت دی وجہ تو دیتا ہے یہ محبت نہیں اس سے بڑی محبت کیا ہو وہ شہزادیاں آئی ہیں کسی جنگ چ ایک شہر بانو بڑی سونی سی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے کہا دئیے کینو دئیے تیرا حسین نے بلایا جاؤ حسین نو کہو شہزادی آئیے عمر مال غنیمت وچوں حسین نو عطا کرتا ہے اپنے گھر وی تے رکھی جا سکتی سی جاؤ میرے نبی دے نواسے ہو گئے اے محبت دی علامت نہیں چلو یار
آج لوگ کی کہتے ہیں جی حضرت ابو بکر کے علی کے درمیان بڑا اختلاف سی گا میں کہا کیڑا آپ پہ ہی بہ گیا سی خلیفہ بن گیا علی اعظم کسی نے عمر رائے نہیں دیتی میرے آقا دا جنازہ مکمل ہویا روزے دے اندر میرے نبی مدفون ہوئے سارے اپنے اپنے گھر چلے گئے آواز چل پئی کون ہے جڑا خلافت دا حقدار ہے حضرت علی کرو چلے مسجد نبوی وچ جائے تے آگے کہندے نے لوکو زندگی دے اندر میرے نبی نے ابو بکر نو اپنے مسلے تے امامت لئی کھڑا کیتا ہے تے مسلے دی امامت خلافت دی امامت تو بڑی امامت ہے بڑی امامت ہے میرا نبی ابو بکر نو کھڑا کر کے گیا کہ چھوٹی امامت تے میں علی کھڑا کر دا سب تو پہلے حضرت علی نے بیٹھ کے کھڑا کر دا خیر یہ موضوع بڑا بریکی کا ہے بتایا ہے کہ حضرت علی نے ابو بکر سے دغا نہیں کیا محبت کا اظہار کیا ہے اب اس میں اور بڑی بات ہے یہ تو کبھی آپ بیٹھے اسی سنجیدگی میں پھر اس کے اس کا ذکر کیا گیا کون ابو بکر جنازہ زہرا دے خاتون جنت دے سیدہ فاطمہ دے حسنین دی اما دے میرے نبی دی جگر دے ٹکڑے دے میرے نبی دی اکھا دے نور دے کون زارا جنو کدے کسے غیر محرم نے نہیں دیکھیا کون زارا جڑی اپنی دنیا دو جان دے وقت اپنے جنازے دی فکر دے اندر اس گل تو رو رہی ہے کہ میرا جنازہ دن وقت نہ اٹھانا رات نو اٹھانا تاکہ میرے تے کسے غیر محرم دی نظر نہ پہ جائے بلکہ میرے تے کی میرے کفن تے بھی نظر نہ پہ خیر میرا موضوع کوئی نہیں تے سیدہ فاطمہ دا جنازہ تیار سارے یار آئے کھڑے نے ابو بکر بھی موجود نے حضرت عمر بھی موجود نے حضرت عثمان بھی موجود نے حضرت علی بھی موجود نے تمام صحابہ موجود نے کون پڑھائے گا زارا دا جنازہ کون پڑھائے گا خاتون جنت دا جنازہ اٹھاؤ ترمذی اٹھاؤ مشکات حدیث میرے آقا دے علی نے ہاتھ پکڑیا ابو بکر دا تے اگے کر کے گیا سونے کوئی نہیں جنازہ نبی دی بیٹی دا ہوئے گا اور پڑھائے گا ابو بکر نعرہ تکبیر تاج دار ختم نبوت شان صحابہ شان صدیق اکبر شان اہل بیت اب یہ محبت ہے کہ نفرت بولو محبت ہے کہ نفرت اس سے بڑی مثالیں کاسل آئے کاسل آئے حسین جنازہ پڑھ کے آ رہے نے گرمی دی شدت تھک گیا نبی دا پتر تھک گیا نبی دا شدت گرمی دی وجہ تو ایک سائے دے اندر درخت دے تھلے بیٹھ گئے تے سامنے ہو میاں کون آیا حدیثاں دا راوی کون آیا علم دا سمندر کون آیا میرے نبی دا سب تو پیارا شگرد کون آیا اینو میاں ابو ہریرہ کہندے نے حضرت ابو ہریرہ دوڑ دے آئے اپنے سر تو ماما اتاریا حسین دے پیر صاف کرنے شروع کرتے داڑی چاڑنی شروع کرتی تے میرے نبی دے نواسے دیا اکاں کھلیا نا تے سامنے ویکھیا ابو ہریرہ اپنی لتاں سمیٹ کے تے اٹھ کے بہ گئے
کہندے نے چچا گناہگار تے نہ کرو نا تسی دی حدیثاں دے راویو میرے نبی دے پیارے شاگردو علم دے مرکز قابل کرام مینو اتنے گستاخ تے نہ کرو نا حضرت ابو ہریرہ کہندے نے حسین میں تیرے پیر صاف نہیں کر رہا میں اس گل دا پیر صاف کر رہا ایک دن میرے نبی نے تینو اپنی گود اندر چکیا تے اپنے لب تیرے لباں تے رکھتے تینو چمیا نالے کیا کہ جڑا حسین نال محبت کردا ہے اللہ تو اون دے نال محبت کر تے میں تے اس محبت نو نبھا رہا ہوں ایک دفعہ نا مدینے میں حضرت حسن غالباً رضی اللہ تعالی عنہ کے رشتے کے بارے میں چند رشتے کا پیغام گیا کسی گھر میں وہ لڑکی بڑی نیک تھی بادشاہ تھی آخر اس زمانے کی عورتیں کوئی آج کی عورتوں کے برابر تو نہیں وہ تو بلند و بالا عورتیں تھیں پھر لوکاں نے نکالے پیغام بھیجے حسن بھی گیا او جڑا کڑی دا باپ سی نا او حضرت ابو ہریرہ دا بڑا دوست سی انہیں کیا کہ بھی میں ابو ہریرہ نال مشورہ کر کے پھر طے کراں گا کہ رشتہ کتھے کرنا ہے انہیں سارے رشتیاں دے نام لے تے کہندا ہے کہ بینا اج حضور دے بیٹے دا رشتہ بھی آیا ہے حسن دا تے تہاڈا کی مشورہ ہے حضرت ابو ہریرہ نے کیا گل سن اس رشتے دے آن تو بعد کوئی مشورے دی گنجائش رہندی کہندے کی مطلب اگر تیری بیٹی دا نکاح حسن نال ہو جائے تیری بیٹی نو جنہ لباں نو چمن دا موقع ملنا ہے نا او لب میرے مصطفیٰ نے چمے ہیں سبحان اللہ دے رشتہ رشتہ دے انہیں ایسے گل کے اپنی بیٹی دا رشتہ حضرت حسن نو دے اے محبت صحابہ ہے کہ نفرت ہے بولو تہاڈی تے ہاں بھی نہیں نکلدی بے محبت صحابہ ہے کہ نفرت ہے جی بولو شاباش ان دے جی اللہ اجر دے اچھا جی حضرت بلال دا نام سنے او دمشق چلے گئے حضور دی رحلت تو بعد مدینے چ نہیں رہے جدو اذان دیندے سن حضور دی یاد آندی سی انہوں نے کہ میں شہر چھڑ کے لیا کچھ سالہ تو بعد واپس آئے تو جدو سویرے مدینے پہنچے نا تو مدینے نے لوکاں نے جدو حضرت بلال نو آندے ہاں ویکھیا تو شور پا کہ زمانہ نبوت لوٹ آیا ہے زمانہ نبوت لوٹ آیا ہے لوکاں نے کہہ لیو اذان ہی سنا دو حضرت بلال نے کہا نہیں اے میری ہمت کوئی نہیں سارے رل کے نا علی دے گھر چلے گئے تے شہزادیاں نو کہا ساڈی تے مندا نہیں تے تہاڈی موڑنی کوئی نہیں ذرا جا کے تسی بھی کہہ دو او دوویں رل کے آئے تے آگے کہندے نے چچا جدوں ان پیچھے مڑ کے ویکھیا تے شہزادے تے کہندے نے دس اسی کون حضرت بلال کہندے نے پترو تانوں کیویں بھول سکدا وا میں تے اپنی نگاہاں نال ویکھیا اے تسی میرے نبی دی گود اندر کھیڈدے ہوندے سو میرے آقا نے اپنی زبان مبارک تہاڈے منہ دے اندر پا کے تانوں چسائیے میں کہنا چاہندا وا کیویں سیب ہوندا اے تے سیب دے اندر موتی حسین دے لب سیب نے میرے آقا دی زبان موتی حسن دے لب سیب نے میرے نبی دی زبان موتی گویا کہ میرے آقا اپنی زبان نو اپنے پتراں دے لباں وچ پا کے آواز دے کے کہندے ہون گے اے میرے بیٹو میری زبان نو چوسنا تہاڈا کام ہے پورا قرآن تہاڈے دل وچ اتارنا میرے اللہ دا کام ہے چوس دو میری زبان نو ایندے اندر یاسین دا ذائقہ ہے فاتحہ دا ذائقہ ہے بقرہ دا ذائقہ ہے
کیا بیٹا میں توانو کیویں بول سکدا وا میرے نبی نے توانو زباناں چسائیاں نے لوریاں دتیاں نے کٹیاں دتیاں نے پیار کیتا اے حکم کرو کیویں آئے ہو تے دوویں بیٹے رل کے کہندے نے اج اس نبی دے تے نانا دے زمانے دیا اذانا سنا دو ساڈا دل تے ترستا پیا اے کان پیاسے نے حضرت بلال نے کیا پورے مدینے نو انکار کر سکدا وا پر نبی دے شہزادیاں دے سامنے انکار نہیں کر سکدا تے اذانا دینیاں شروع کرتیا اپنے نبی دے نواسے دے حکم نال میاں اینو پیار کہندے نے اینو الفت کہندے نے اینو قربت کہندے نے اینو محبت کہندے نے اینو عقیدت کہندے نے اللہ کرے اے عقیدت قیامت تک مسلماناں وچ رہے ہم سب کا حامی و ناصر ہو ہمارے الہ الا اللہ اچھا بھائی جڑا جڑا صحابہ کے آل بیت واسطے آیا ہوا تھوڑا کرو ماشاءاللہ تہاڈے کوئی چندا نہیں میں منگنا تے چندا منگنا ویسے مینوں ویسے بھی ٹھنگ نہیں آتا تے منگ لئیے تے اللہ پھر دعا بھی دے صرف انی گزارش کرنی ہے کہ حضرت حسین دے دو عمل کربلا دے اندر آخری دم تک جاری رہے ایک عمل ہے کہ حسین نے آخری لمحے تک قرآن دی تلاوت نہیں چھڑی قرآن دی تلاوت نہیں چھوڑی اور دوسرا عمل ہے کہ جدوں 72 لاشیں ذبح ہو کے پے سن سر تن تو جدا سن تین جی لاشیں بکھرے پے 6 مہینے دا بچہ بھی جوان بیٹا بھی نو پائی بھی برا دی اولاد بھی چاچیا دی اولاد بھی قبیلے دے لوگ پے حضرت حسین نے مدے مقابل تو وقت منگیا مینوں ٹائم دو اس گل دا نہیں کہ میں تواڈے نال کوئی کمپرومائز کرنا ہے اس گل دا ٹائم دے دو کہ نماز دا ویلا ہے اللہ دی عبادت کر لو لاشیاں دی موجودگی دے اندر نماز نہیں چھوڑی سانو تے اللہ بھلا ہی کرے نا ہلکا جا بہانا بن جائے تو نماز ویسے چھوڑ جاتی ابا جی کا جنازہ پیا ہوتا ہے سارے پتر جنازے کے ارد گرد کھلوتے ہوتے نماز ایک نہیں پڑھتا جنازہ نماز تو بعد ہونا ہے مسجد کے تین بندے نے جنازے کے تین سبا نے کیا بات ہے اسی حسین نہیں حسین نے نماز نہیں چھٹی سی قرآن نہیں چھٹیا سی یہ ماحول اللہ پاک نے سانو مسجد کے مدرسے سے نصیب کیتا ہے اور اے ماحول واسطے اسی اس ماحول جاواں گے اللہ پاک پھر اس ماحول کی برکت نال ساڈی نسلاں نوں قرآن اور نماز دا عادی بنائے گا اس ماحول واسطے تہاڈا کی گزارش ہے کہ اپنے بچیاں نوں حفظ قرآن کراؤ دین دیاں گلاں سکھاؤ اے مدرسہ تہاڈی بستی دے اندر چک کے چلے اپنے بچے حفظ واسطے دینی تعلیم دین نو سیکھن واسطے اتنی گلاں تے بندہ سیکھ جائے نا جے نال بندے نو اپنی زندگی گزارن دا سلیقہ آ جائے اے دی کوشش کرو گے انشاءاللہ پکی بات ہے بس یہی گزارش ہے میں ارادے تہاڈی زبان تو پڑھوا دیتے نے ہن دل وچ اللہ دا کام میں پانا ساڈا کام نہیں او ساڈے دادن دیوبند جو بزرگ چلے نا حج تے تے رستے تے نماز دا ویلا آ گیا انہاں دی عادت ہوندی سی پیدل سفر کرتے سن تے جتھے رات آنی اتھے ہی رہنا وہ ایک پنڈ چلے گئے اس پنڈ چ جدوں داخل ہوئے تو اتھے مسجد وچ نا گھوڑے بننے ہوئے کھوتے بننے ہوئے کوئی مسجد وچ منہ نہیں کوئی نہیں نماز انہوں نے اذان سپائس بھی کیتی کوئی کپڑا شپڑا پایا نماز دا ویلا ہو گیا اثر دا انہیں لوگوں نے آواز ماری بھی نماز پڑھن آ جا انہوں نے کہا نماز اگر تینوں بہتا ہی شوق ہے تو جا بیٹھ دا چودھری بیٹھا ہے تینوں دعوت دے انہوں نے اچھا ہن نماز دا ٹائم سی انہوں نے اپنی پڑھی
تے پڑھ کے نا اس چودری دے گھر چلے گئے وہ شراب پی رہے نشے سے توتے عورتاں دے ارد گرد بیٹھی ہیں برائی کی مبتلا ہے اے پہنچے نا تے انہوں تھوڑی ہوش آئی کہ وہ مولوی کی لینا ہے ان کے لین لوں کچھ نہیں آیا تینوں لینا ہے تو اڈے پنڈ دی مسجد بے آباد پئیے نو آباد کرو آؤ نماز واسطے کر جا کام کر نماز دی دعوت دینا آ گیا پھر منت کی تھی انہیں پھر انکار پھر منت کی تھی انہیں کہا اچھا چل آواں گا پر اسے حال ہے شرابی شراب شرابی حال ہے نشے دی حالت ہے اسے صورت جاواں گا اجازت ہے انہیں کہا اجازت ہے ٹھیک کیا اس طرح ہی آ جاتا ٹھیک ہو گیا ادھروں انہوں دعوت دے کے مسیتے آ گئے مسیتے آ گئے نماز پڑھی نماز تو بعد لمبا سجدہ کیا ان کا نام لے لے کے کہہ رہے ہیں اللہ میرا کام سی منانا من ہو گیا ہے تے کہندا ہے میں پاپی جانا ہے پر میں کی کرا تیرا قرآن کہندا ہے نشے وچ نماز نہیں پڑھی دی لا تقربوا الصلاة وانت سکارا پر میں انہوں اجازت دے آیا اس گل تو نہیں کہ نشے وچ نماز پڑھنا جائز ہے پر میں آکھیا آوے تے صحیح اللہ وہ آنا چاہندا ہے وعدہ کر لیا ہے من گیا ہے مزہ تا دے کہ تو انہوں پاک کر کے اپنے گھر لے آویں یہ دعا کری جائے انہیں او جناب اٹھیا کہ مسجد وال جان لگیا دل چ خیال آیا کہ پہلی دفعہ رب دے گھر چلے ہیں تے نشے چ نپاکی چ اج رب نو ملنا ہے تے ملاقات چنگے منہ نال کر او پیچھے لوٹیا شراب دے مٹکے توڑے غسل کیتا استغفار کر دیا مسجد تے پہنچیا جدو ویکھیا او بابا دارالعلوم دیوبند تو چلن والا جدو انہیں تڑپ نال دعاواں کر رہے ان دی دعاواں سن کے رون لگ پیا کہ جنہ وچ ساری زندگی گزاری کدی انہوں نے میری فکر نہیں کیتی اج اے میری فکر لئی اتنا رو رہا ہے تے رب محمد دی قسم اس تو بعد اس بندے نے کدی شراب بھی نہیں پیتی زنا بھی نہیں کیتا اللہ دا گھر بھی آباد کیتا میاں منگنا ساڈا کام ہے دینا دینا ان دا کام ہے اسی بس محنت کریے ساڈی بس اتنی ذمہ داری اسی تو انہوں قید کا اللہ تعالی دینے کی وہ پیدا فرمائے اور بچے حافظ قرآن دے دین دی تعلیم دے قابل بنن اللہ پاک تو حامی و ناصر ہو اس مدرسے میں اللہ پاک قائم رکھے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید رسل و خاتم النبیین ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين اللهم إني أسألك علما نافعا ورزقا واسعا وشفاء من كل داء وعملا صالحا اللهم اغفر لي ذنبي كله دقه وجله وأوله وآخره وعلانيته وسره يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك مولاي كريم ہم سب کا مل بیٹھنا قبول فرما یا اللہ یہ تیرے بندے تیرے دین کے لیے بے لوس بغیر کسی لالچ کے اتنی دیر سے بیٹھے ہیں اللہ ہمیں تو کوئی لالچ ہوگا ہم تو کسی لالچ کے ساتھ آئے ہوں گے لیکن مولانا شاہد صاحب نے اور ان کے رفقاء نے یہ اجتماع کا بندوبست کیا یہی نے پتا ہے کتنی مشکلوں سے گزر کے کیا یا اللہ آج تو گھر میں دو وقت کی روٹی مشکل ہے اور یہ لوگ تیرے دین کی محفلوں کو سجانے کے لیے اتنی تگ و دو اور محنت کرتے ہیں اور یہ تمام مسلمان بھائی اپنی جیبوں سے خرچہ نکال کر ان محافلوں کو آباد کرتے ہیں اللہ ان کے دلوں میں کتنا اخلاص ہے تیرے دین کی کتنی محبت ہے تیرے دین کا کتنا پیار ہے تیرے نبی کے شہزادوں سے ان کی آل اولاد اور اصحاب سے کتنی محبت ہے کہ اس یا اللہ مشکل زمانے میں تنگی کے زمانے میں یا اللہ جب اپنا گزر بسر مشکل ہے اپنے جیبوں سے پیسے نکال کر تیری محافل اور مجالسوں کو آباد کرتے ہیں اللہ ان کاموں کے صدقے
ان سب کی بخشش فرما دے، مغفرت فرما دے، ان کے درجات بلند فرما دے، اللہ ان پر اپنا رحم فرما دے، اللہ اللہ ان کو اپنی بارگاہ میں قبول فرما لے. میرے مولا یہ تیرے ہی بندے ہیں جو اپنی جیبوں سے پیسے نکال کر ذکر حسین کا بندوبست کر رہے ہیں، شان صحابہ کا بندوبست کر رہے ہیں، محبت آل رسول اور اصحاب رسول سے اپنی نسبت کا راستہ بتا رہے ہیں. اللہ تو ان سب کا یہ عمل قبول فرما کے ان کی دنیا اور آخرت کو اچھا بنا دے. مولانا شاہد صاحب اور ان کے دیگر رفقا جنہوں نے یہ محفل سجائی، اس کا بندوبست کیا، تگ و دو کی، اللہ سب پر اپنا رحم و کرم فرما. مولانا کی والدہ بیمار ہیں، اللہ مائیں تو مائیں ہوتی ہیں، اماں عائشہ کی عظمتوں کے صدقے مولانا کی والدہ کو بھی شفا عطا فرما دے، اللہ ان کو صحت کاملہ نصیب فرما دے. اس مجمع میں جتنے احباب آئے ہوئے ہیں، ان کے جتنے بھی رشتہ دار و اقربا بیمار ہیں، سب کو شفا نصیب فرما. جو مجبور ہیں ان کی مدد فرما، جو مقروض ہیں ان کے قرضے اتار، جو بے اولاد ان کو صاحب اولاد بنا، جو بے گھر ہیں ان کو گھر دے. اللہ تو سب کی عزتوں کو بحال فرما، سب کو یا اللہ ذلتوں سے محفوظ فرما، دین حق پہ چلنے والا بنا، پانچ وقت کا نمازی بنا، دین کی سمجھ نصیب فرما، ہمارے اس مدرسے کو اور مسجد کو آباد فرما. یا اللہ قرآن پاک کی تعلیم سے ہماری نسلوں کو وابستہ فرما، ہمارے گھروں کو دین کے ماحول سے جڑنے والا بنا. اللہ ہماری دعاؤں کو قبول فرما. جتنے بھی میرے اکابرین علماء تشریف لائے ہوئے ہیں، اللہ ان کا بیٹھنا اور ان کی محبت کو میرے حق میں، اس پورے مجمع کے حق میں قبول فرما. سفید ریش بابے بیٹھے ہوئے ہیں، اللہ ان کی سفیدیوں کا حیا کرتے ہوئے پوری محفل کی بخشش فرما. نوجوان آئے ہوئے ہیں، اللہ ان کی جوانیوں کو دین کے لیے قبول کرتے ہوئے اس ساری محفل کی حاضری کو قبول فرما. یا اللہ معصوم بچے بھی ہیں، مائیں بہنیں بیٹیاں بھی ہیں، اللہ سب کی حاضری کو قبول فرما. اللہ ہم سب کو دین حق پہ چلنے والا بنا. ہمارے جتنے مہمان آئے، حافظ عمر فاروق صاحب، قاضی معیر صاحب، اللہ سب کا آنا قبول فرما، مجھ جیسے گناہگار کی حاضری بھی قبول فرما. صلی اللہ تعالی علی خیر خلقی محمد وعلی آلہ وصحبہ اجمعین.